مبارڪ مبارڪ مبارڪ. سائين مبارڪ هجي توهان کي. اب ادڙي کي مبارڪ ڏيو نه انهي کي به هار پارايو نه. توهان کي مبارڪ هجي. ابا ارشاد الله توکي آباد ڪندو ابا اسان جون دعائون گڏ ڪئي ڀاء جاتي به هجي خوش رهجي ايندو رهندو ڪر ٻئي سٺا. اسلم ڀٽا صاحب ڪهڙا حال آهن. سائين الله سائين جو ڪرم آهي ۽ هڪڙي خوشي جي خبر اڄ مون ٽڪ ٽاڪ تي به ڏٺي ارشاد ۽ روبي علي جي ته ٻنهي کي گل پاتل آهن ۽ هڪڙو ملان به ساڻ اٿن جيڪو انهن کي دعا وعا ڏئي ٿو. هاڻي اهو ڇا آهي چڪر مون کي ته سمجهه ۾ نٿو اچي پر هڪڙي ڊرامي ڊائريڪٽر جي حيثيت سان ته ان ۾ اهو ٿو فيل ٿئي ته ڄڻ ٻنهي جي شادي ٿي هجي ۽ هن نڪاح پڙهايو هجي ۽ پوء آخر تائين انهن کي جيڪو آهي رخصت ڪرڻ آيو هجي. ته اهو ايز ا ڊائريڪٽر معنيٰ ڊرامي جي حساب سان نه باقي هاڻي ضروري ٿوري آهي ته اهو ريئل هجي يار گل به ٻنهي پاتا آهن ملان به انهن سان گڏ آ ٺيڪ آ مان مڃان ٿو ان ڳالهه کي پر ضروري ٿوري آ شادي ٿي هجي متان انهن جي پاڻ ۾. ڏاڍيون توتي ته وايون آهن. دل ۾ ڀڀڙ باهيون آهن. ڪيڏا قول قرار ڪيئي پيار ڏيئي پيارا پوء ڇو ڌار. ابا راجا وڊيو ڏٺئي ارشاد جي؟ جي بابا. ڪيئن سمجهئي؟ شادي ٿيل آ نه؟ مون کي نٿو لڳي ته شادي ٿيل آ. شادي نه ڪندو ارشاد. شايد هن الاهي وقت گذاريو آ اسان ٻروچ آ اهو مشڪل ڪندو شادي. يار دل لڳي ٿي وڃي ته پوء ڇا ٿئي شادي ڇو نٿو ڪري سگهي؟ نه ڀلي دل لڳي پر هن هڪڙو پنهنجو سلسلو آ. شادي هن جي ٿيل به آهي پهريون به پوء ٿي سگهي متان اها نه ڪري. پوء هي وڊيو سڄي ڪوڙ آ نه. ها ڪوڙ ته آهي. ڪوڙ آ نه پوء. نٿو لڳي مونکي. هت وارو استاد اسلم ڀٽو چئي ٿو ته شادي ٿي آ. اسلم صاحب چوي ٿو. ها وڊيو ۾ جو ڏيکاري مانء چئي ٿو نه چئي ٿو شادي آ. نه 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 مونکي ته ڪانه لڳي شادي. شادي نٿو ڪري سگهي. نه توهان ڀلا ڇا ٿا چئو توهان به دوست آهيو نه يا توهان کي لڳي ٿي شادي. يار مان صحيح ٻڌايان مونکي ته فيڪ ٿي لڳي مونکي نٿو لڳي ته شادي ٿي آ يا هربرو. وڊيوز جيڪي ٺهن ٿيون اهي ڪوڙ آ شادي نٿو واقعي تواري ڳالهه صحيح آ شادي نٿو ڪري سگهي شادي نه ڪندو ماڻهو پر ڏس وري عشق جي چڪر ۾ ماڻهو ڪجهه به ڪري سگهي ٿو اها توکي خبر آ عشق ۽ جنگ ۾ سڀ ڪجهه جائز آ. اهو مان سمجهان ٿو دنيا آهي سلسلو آ هلندا رهندا آهن اهي سلسلا قصا هلندا رهندا آهن باقي شادي هڪڙو پنهنجو معيار آ پنهنجي پنهنجي جڳهه تي شادي اهميت ٿي رکي شادي نٿو ڪري سگهي. مطلب ڇا روبي سان شادي نٿو ڪري سگهي يا ٻي شادي نٿو ڪري سگهي. نه منهنجو مطلب آ ته روبي سان نه ڪندو شادي. اڙي بابا معنيٰ شادي ڪري سگهي ٿو پر روبي سان نٿو ڪري سگهي. انهي سان نٿو ڪري سگهي. ڇو؟ هو هڪڙو انهي پنهنجو ڪو ذهن ٺاهيو هوندو. ڇا ذهن ٺاهيو هوندو؟ شايد هو پاڻ ٻچي والا چوندو ته يار ڦاسي نه وڃان ڪٿي ٻه ٻه زالون سنڀالي سگهان الائي نه سگهان. انهيء جي ڪري. هاڻي تون چئين ٿو ٻروچ آ، ٻه نه سنڀالي سگهندو، ٽي نه سنڀالي سگهندو ٻروچ. توکي ٽي ٻي ڪرائي تون فورن سنڀاليندين. اصل ٻي جڳهه تي ڪندو باقي هتي نه ڪندو. اڇا ٻي جڳهه تي ڪندو هتي نه ڪندو. اهو مان لکي ڇڏيان تنهنجي تاريخ ۾. بلڪل ته ارشاد جاگيراڻي ٻي جڳهه تي شادي ڪري سگهي ٿو هتي نٿو ڪري سگهي. نه هتي نٿو. پڪ؟ پڪ. اوڪي ڊن؟ اوڪي ڊن. ابا هي راجا تنيو ائين ٿو چئي اوڪي راجا اوڪي؟ اوڪي بوس. لاڪ ڪري ڇڏيان؟ بلڪل لاڪ ڪيو. ارشاد جاگيراڻي ٻڌي رهيو آ. ۽ روبي علي به ٻڌي رهي آ. راجا چئي ٿو ته ارشاد جاگيراڻي ٻي شادي ڪري سگهي ٿو پر روبي سان نٿو ڪري سگهي. ٺيڪ آ. ٺيڪ آ. اوڪي. دوستو هن تي ڪمينٽ ڪندا ته ڀلا هي ڇا آهي هل هو ته عشق آ پر هي ڇا آهي.